البحر ردك، يا ابني ما هوت المعجزات، لك انت ليش البحر ردك؟ مو سيدنا يونس ولا سفينة نوح عندك. ما هوت المعجزات، انت البحر شلون يا ابني ردك؟ مو سيدنا يونس ولا سفينة نوح عندك، لك ليش داير ظهرك إلنا؟ ما أفهم شنو قصدك. يا ابني ليش داير لنا ظهرك؟ ماني فاهم شنو هو قصدك، لك قصدك تهين العروبة وبالمحن عافوك وحدك. لك قصدك تهين العروبة يا ابني والمحن، وبالمحن عافوك وحدك. ولك معلش يا ابني افهم، انت سوري حتى البحر صار ضدك. لك معلش يا ابني، لك معلش يا ابني افهم، انت سوري. يما يا يما يا يما يما حتى البحر صار ضدك. تحياتي مني ومن الأستاذ صبحي لكل أصدقائنا وكل أحبائنا على الفيسبوك، ومنا لعيون هذا الطفل الرضيع السوري إهداء هذا الموال، وشكرا لكل الجميع.